أهلا وسهلا بكم يا أصدقائي. اليوم سنرى كويز انفورماتيك سيستم انفورماتيك اي ويندوز. سنرى يا أصدقائي اليوم تيست في لا بارتي ديال سيستم انفورماتيك اي ويندوز لتختبر معلوماتك. اوكي لنبدا. اون فا كومونسي. بالنسبه للاسئله لي كيسيون هي على شكل كي سي ام، يعني اسئله باختيارات، وبالنسبه لهاد لابليكاسيون في الاخر كتعطيك النقطه. اون كومونس. Windows 7 est un système d'exploitation, pilote, logiciel d'application. فكروا في الجواب. Windows 7 est un système d'exploitation, pilote, logiciel d'application. Bien sûr, Windows 7 est un système d'exploitation. Très bien. شو السؤال الموالي. La barre des tâches se trouve habituellement en bas de l'écran, en bas à gauche de l'écran, en haut de l'écran. Normalement la barre des tâches هي من مكونات le bureau، وبالنسبة la barre des tâches يعني normalement يعني بلابيتود كتكون تحت. يعني la barre des tâches se trouve habituellement en bas de l'écran. هو الجواب الصحيح. Très bien. نمشيو السؤال الموالي. La barre de titre affiche le titre de document et le nom de logiciel, le titre du document seulement, le nom du logiciel seulement. بالنسبه كما كتعرفوا ويندوز يعني هو كتكون مجموعه ديال لي فenêtre نوافذ، واي نافذه فتحنا كيكون فوق لا بار دو تيتر. هاد لا بار دو تيتر شنو كيكون فيه؟ لو تيتر دو دوكيمون اي لو نون دو لوجيسيال، ولا العنوان فقط ديال لي دوكيمون، ولا العنوان ديال لوجيسيال فقط. الوغ الجواب الصحيح هو ان لا بار دو تيتر كيكون فيها بجوج، كيكون فيها لو تيتر دو دوكيمون اي لو نون دو لوجيسيال. هو الجواب الصحيح لو تيتر دو دوكيمون اي لو نون دو لوجيسيال. Très bien. نمشيو السؤال الموالي. L'extension d'un fichier vidéo est-ce que .mp4, .txt, .exe. اوكي alors بالنسبه للفيشي فيديو txt ديال text، exe هي application. alors شنو هو l'extension d'un fichier vidéo؟ بالنسبه l'extension d'un fichier vidéo هو طبعا mp4 هو الجواب الصحيح. l'extension d'un fichier vidéo .mp4. Très bien. نمشيو السؤال الموالي. L'extension d'un fichier texte est-ce que .flv, .png, .txt. Bien sûr شنو هو l'extension d'un fichier texte؟ واش text واش flv بالنسبه ل flv ديال الفيديو، بالنسبه ل png ديال الايماج. alors جواب صحيح l'extension d'un fichier texte هو .txt. نكليكي هنا هو الجواب الصحيح. très bien. نمشيو السؤال الموالي. l'extension d'un fichier image est-ce que .jpg, .ppt, .avi. بالنسبه l'extension d'un fichier image بالنسبه ل .ppt هو ديال PowerPoint، وبالنسبه ل AVI هو ديال فيديو. alors شنو هو l'extension d'un fichier image؟ بالنسبه l'extension d'un fichier image هو .jpg. l'extension d'un fichier image .jpg هو الجواب الصحيح. نمشيو السؤال الموالي. Windows est un système d'exploitation monotâche, mono-utilisateur, multi-utilisateur, multitâche. بالنسبة نشرحو multi-utilisateur و multitâche. بالنسبة multi-utilisateur يعني مثلا في بيسي واحد ممكن يفتح بزاف لي سيسيون، كل واحد يكون عنده كونت. و multitâche يعني ممكن يفتح بزاف لابليكاسيون لي زابليكاسيون في نفس الوقت. مونوتاش عندي الحق انني نفتح ابليكاسيون وحده، ومون utilisateur يعني utilisateur واحد اللي ممكن يستعمل هذاك لورديناتور. بالنسبه لويندوز est un système d'exploitation بجوج multi utilisateur و multitâche. multi utilisateur et multitâche. alors Windows est un système d'exploitation multi utilisateur multitâche. très bien. نمشيو السؤال الموالي. le nom de fichier est identifié par l'extension seulement, le nom seulement, le nom une extension séparée par un point. بالنسبه لاي فيشي alors باش كنميزو واش بالاكستنسيون بوحدو، بالاسم ديالو بوحدو، ولا بجوج. بالنسبه لاي فيشي كما كان
كي تكتب على شكل اسم لو نون نقطة بوان اكستنسيون يعني نون بوان اكستنسيون يعني اسم ديالو نقطة اكستنسيون والاكستنسيون اللي كيحدد لي لو تيب دو فيشي واش ايماج ولا فيديو ولا تكست ولا صون. بالنسبة لو نون دو فيشي ايدونتيفيي بار لي دو بجوج يعني لو نون une extension séparée par un point. Le nom de fichier est identifié par le nom et une extension séparée par un point. والجواب صحيح. Le nom de fichier identifié par le nom et une extension séparée par un point. نمشيو للسؤال الموالي. Le clavier est un PFIC entrée, stockage, sortie, entrée, sortie. بالنسبة للبيفي كاين entrée sortie stockage. entrée المعلومة كتدخل، sortie المعلومة كنشوفها كتخرج، stockage المعلومة كتخزن، entrée sortie المعلومة كتدخل وكتخرج في جوج اتجاهات. بالنسبة للكلافي كيدخل لينا كوا le texte. alors le clavier est un PFIC entrée هو الجواب صحيح. très bien. نمشيو للسؤال الموالي. بالنسبة للفيشي informatique permet de stocker quoi? Des données informatiques, des icônes ou des programmes informatiques. Un fichier informatique, c'est un ensemble des informations enregistrées sur un support de stockage. يعني اشنو كنخزن فيشي؟ واش كنخزن لي زيكون؟ لا، لان لي زيكون هما دوك التصاور الصغارين اللي كيكونوا في الاورديناتور واللي كيمثلوا لي واحد العنصر في البيسي. دي بروغرام لا، يعني قلنا فيشي كيخزن لنا دي زانفورماسيون. Alors, un fichier informatique permet de stocker quoi? Des données informatiques. يعني des informations informatiques بحال vidéo, texte ou image ou son. Un fichier informatique permet de stocker des données informatiques. هو الجواب الصحيح. Très bien. نمشيو للسؤال الموالي. Microsoft Word est un quoi? Système d'exploitation, logiciel d'application ou logiciel de base. بالنسبه لميكروسوفت وورد هو لوجيسيال ديال تريتمون دو تيكست، يعني ديال الكتابه كنعدل به يعني التكست مع الشكل مع الالوان مع التصاور اكسيتيرا. الوغ بالنسبه هو ماشي سيستيم ديكسبلوطاسيون ماشي لوجيسيال دو باز مي سي كوا ميكروسوفت وورد est un quoi? Est un logiciel d'application. حيت كاين جوج انواع د لوجيسيال دو باز و دابليكاسيون وجميع التطبيقات اللي كنستعملوهم لغرض ما كيتسموا لوجيسيال d'application. يعني مايكروسوفت وورد est un logiciel d'application. Très bien. نمشيو للسؤال الموالي. Comment se nomment les camps sur le bureau où sont stockés les fichiers supprimés? La corbeille, poste de travail et compte de suppression. Comment se nomment les camps sur le bureau où sont stockés les fichiers supprimés? Est-ce que la corbeille, poste de travail ou icône de suppression? Bien sûr اي حاجه مسحسه في البيسي كنمشي فين كنمشي alors واحد المكان اللي ممكن نرجع منه هذاك الفيشي. alors بالنسبه comment se nomment les camps sur le bureau où sont stockés les fichiers supprimés c'est bien sûr la corbeille. la corbeille يعني اي حاجه مسحسه من البيسي كنمشي لا corbeille ولكن بطريقه مؤقته لاني ممكن نرجعها للبيسي. alors comment se nomment les camps sur le bureau où sont stockés les fichiers supprimés? la corbeille. نمشيو للسؤال الموالي. Le menu démarrer sert à ouvrir les programmes. Oui, non, peut-être. هذا سؤال باين. Alors أي حاجة انستاليسها في الأورديناتور يعني أي أبليكاسيون مشيت للموني ديماري على ديك لابليكاسيون. يعني بالنسبة للموني ديماري فيها جميع لي زابليكاسيون اللي كاينين في البيسي يعني contient tous les programmes. إذا الجواب غيكون le menu démarrer sert à ouvrir les programmes. Oui. Très bien. نمشيو سؤال 14. هنايا quel est le chemin d'accès pour personnaliser son bureau? Démarrer, rechercher, personnalisation. Démarrer, panneau de configuration, affichage, apparence et personnalisation. Clique droit sur le bureau puis personnaliser. مثلا بغيت ندخل مثلا personnaliser البيرو ça veut dire مثلا بغيت نبدل تصويرات البيرو، بغيت نبدل لابارونس ديال البيرو، بغيت نبدل لافيشاج يعني شي حاجه كتعلق بالبيرو. الوغ فين كنمشي؟ الوغ بالنسبه للطريقه الاولى ولا الطريقه الثانيه ولا الطريقه الثالثه. بيان سور باش نبدل تصويره ولا نبدل شي حاجه في البيرو كنكليكي بدغوا في شي مكان فارغ في البيرو من بعد كنختار بيرسوناليزي. الوغ الجواب الصحيح هو كيلي لو شومان داكسي
Pour personnaliser son bureau, on va cliquer droit sur le bureau puis personnaliser. ممكن نعمل تصويره، ممكن نبدل لافيشاج، ممكن نبدل الالوان، ممكن نعمل تصويره على 4. يعني لا الاختيار بالنسبه لو بيرو نتحكم فيه كيما بغيت ونعدلو كيما بغيت. Alors quel est le chemin d'accès pour personnaliser son bureau? Clique droit sur le bureau puis personnaliser. هنا دابا سالينا الاسئله 14 على 14. دابا غنحصلوا على النقطه. هنايا خصني نجاوب، هنا ما جاوبش غنكتب الجواب. هنا كليك droit sur le bureau puis personnaliser. اذا سالينا الاسئله. نشوفوا النقطه بالنسبه للنوت اللي حصلت عليها 20 على 20، يعني الاجوبه كلهم صحيحين. وممكن نشوف مثلا يعني فين مثلا خطأت في شي سؤال، ممكن نباسي لو كويز ونشوف فين خطأت. مثلا الرابور ديتايي كيعطيك مثلا سؤال وفين خطأتي. هنايا نتمنى نكون فتكم بهذا الكويز انفورماتيك، ونتمنى نكون فتكم بهذا الكويز. وكان شي سؤال في الانفورماتيك جو سوي ا فوتر ديسبوزيسيون. وبالنسبه كنشكركم على التعليقات، ومن بعد نعمل لكم واحد بلاي ليست عندها علاقه بالانفورماتيك. شكرا والى اللقاء.